بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 26واں روزہ ہے رمضان المبارک دا، 16 تاریخ ہے مارچ دی، 3 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ راجن پور دا ہک مشہور و معروف ڈاکو، ہݨ او خطرناک ہا لوکیں واسطے یا نہ ہا، او پولیس نال فوٹو شوٹو اڄ چھکوا ڳئے، سرنڈر کر ڳئے اپݨے یاراں ساتھیاں سمیت۔ اے حال احوال تہاکوں ݙیسوں۔ اوندے علاوہ رحیم یار خان اور سرگودھا دے وچ ݙو افسوسناک واقعات تھن، اوہی خبر بطور تہاݙے گوش گزار کریساں۔ رحیم یار خان دے وچ اٹھ خواتین مر ڳئن۔ سرگودھا دے وچ ہک بدبخت نے اپݨے پنج ٻالیں اور اپݨی ذال کوں مار کریں آپ کوں زخمی کر ݙتے۔ ہسپتال دے وچ کیا مسئلے مسائل ہن، انہاں تے میں ڳالھ کریساں۔ پہلے چلو ڄلدوں پئے کولہوں دی ڳالھ ہے رحیم یار خان دے وچ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام دے پیسے اڄ کل چلدے پئن۔ ساݙی غریب عوام ہے، انہیں کوں بھالا ہوندے۔ ولا اتوں آئی کھڑی عید۔ پتہ نہیں شودے غریب لوکیں دے کیا کیا خواب ہوسن۔ ٻالیں دے کپڑے گھنݨن، فلانے دی جتی گھنݨی ہے، فلانی چیز گھنݨی ہے، فلانی چیز گھنݨی ہے۔ سائے سائے خواب غریب سجائی ودا ہوندے اپݨے دماغ دے وچ۔ او شودیاں اڄ کو پیسے گھنݨ ڳئن، اے ڈیوائس رکھی ٻیٹھے ہوندن دکانیں دے اتے، اتھائیں ویندن، ونڄ گھندن۔ پچھے اے اساݙے پاکستانیاں دے وچ فطرت ہے کہ گھمسان گھت ݙیوݨے، جیڑھی جاہ دے اتے ونڄݨے، ہر کہیں کوں اٻاہل ہوندی ہے، بھلی میکوں مل ونڄن، میں ونڄاں، تے باقی جیڑھا ہے جیویں اپݨی آپ ڄاݨن۔ اوہو گھمسان ہا، ہک دکان ہئی، اوندے وچ ڈیوائس بندہ رکھی ٻیٹھا، ٻہوں ساریاں خواتین اوندے وچ پیٹھیاں پیاں ہن۔ اچانک چھت ڈھہہ پئی دکان دی۔ ہݨ تساں تصور کرو، اللہ تبارک و تعالیٰ جیڑھے ویلے کوئی چیز کریندے، ذہن دے وچ نہیں ہوندا، وہم و گمان وچ نہیں ہوندا۔ چھت اگر خستہ ہووے ہا، دکاندار تبدیل کر ڳیا ہووے ہا، دکان کھولی نہ ہووے ہا، جے اصلوں ایجھا امکان ہا بھئی کہیں ویلے ڈھہہ پوسی۔ شودیاں تلے آ ڳن چھت دے۔ چھی خواتین اتھیں موقع دے اتے مر پئن۔ ݙو جیڑھے ہن، او بعد دے وچ شودیاں فوت تھی ڳن۔ 30 خواتین جیڑھے ہن، او رحیم یار خان ہسپتال دے وچ داخل کروائیاں ڳن۔ انہیں دے وچوں کہیں دی ڄنگھ بھنی ڳئی، کہیں دی ٻانہہ بھنی ڳئی، کہیں دا کجھ تھیا ڳئے۔ شودیاں عید دیاں تیاریاں کرݨ دے واسطے ڳیاں ہن، پیسے گھنݨ، امداد بھلی مل پوسی، خرید مل پوسی۔ ولا عید دی تیاری کریسوں۔ دنیا ہی نہ رہی، جہان ہی نہ رہیا، عیداں کیݙو ڳیاں؟ ولا جیڑھیاں شودیاں بھنیاں ترٹیاں پیاں، انہیں دا پتہ چوکھیاں عیداں ولا کھٹڑے دے اتے گزردن، ریکوری کر سڳدن، نہیں کر سڳدیاں۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے یارا۔ میں تاہوں آہدا رہ وینداں کہ اللہ کنے ݙرے کرو۔ من چت اچ انہیں دی نہ ہوسی کہ ایویں تھیوݨے، لیکن تھی ڳئے۔ اللہ بے نیاز ہے، اوندی ایہا تے بے نیازی ہے۔ ݙوجھی افسوسناک جیڑھی اطلاع ہے، او ہے سرگودھا دی۔ ہک بندے کوں شک ہا اپݨی بیٹی دے اتے کہ ایندا کردار ٹھیک کائنی، ایندی کہیں مرد دے نال آشنائی ہے۔ پتہ نہیں بندے دے دماغ کتھاں گھمے ودن۔ یار، جیندا قصور ہے نا، سزا ہونکوں ݙیو نا تساں۔ پتہ نہیں جیڑھے گھر دے وچ موجود آدمی ہن، انہیں کوں سزا ݙیوݨ دا کیا سوچ کر گھندن۔ دھی خراب ہے، دھی دا کردار خراب ہے، ہونکوں سنبھال وے اللہ دا بندہ۔ پنج ٻال ہن سی اپݨے، جیندے وچ چار بیٹے ہن، ہک بیٹی ہے اوہا جیندے اتے اعتراض ہا اونکوں۔ ذال کوں مار رکھے سی، چار پتریں کوں مار رکھے سی، دھی کوں مار رکھے سی۔ ولا جیڑھا ہے نا، اپݨے آپ کوں کچھا ماری سی، شدید زخمی تھی ڳئے، اونکوں ہسپتال نیتی پن۔ میرے خیال ہے ضرورت کائنی اونکوں ہسپتال ہے، اوندا دوا داروں کرݨ دی۔ ایویں کئی دل خراش واقعات تھیندن۔ میں تے سمجھینداں کہ بیسیکلی جیڑھا نا فرسٹریشن ہے لوکیں دے دماغ دے وچ، پچھے کوئی صحیح فیصلہ ہی نہیں تھیندا۔ ایہ غربت ہے، ایہ پریشانیاں، جہالت آ گھنو، پتہ نہیں کیا آہدو تساں ایکوں۔ بہرحال افسوسناک ڳالھ ہے کہ چھی جنازے اٹھن ہکے گھر دے وچوں، پورا علاقہ سوگوار ہے، غم گسار ہے۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے۔ ہݨ میں ڄلداں مریدے نکاݨی والے پاسے۔ تساں جیڑھے اساݙے ایں وسیب کنوں آؤٹ they لوگ ہو، انہیں کوں شاید اے خبر نہ ہوسی، نہ لبھسی۔ اساں جیڑھے ویلے بچپن وچ ہوندے ہاسے، ایں جوان دا وݙا ناں ہا ساݙے علاقے دے وچ، مریدا نکاݨی، مریدا نکاݨی۔ کوئی جو کھوڑا تھی تے کہیں دے نال الاوے ہا، وے ہا، وے ہا، میں ڄاݨداں توں وݙا مریدا نکاݨی ہیں۔ یا توں میݙے واسطے مریدا نکاݨی نہ بݨ، بندہ بݨ توں۔ مطلب اے ہک مثال دے طور دے اتے ایں بندے دا ناں گھدا ویندا ہا۔ ویڈیو میݙے چینل دے اتے پئی ہے کہ اے کیویں مریدا نکاݨی بݨیا ہا۔ میں اوندے تفصیل نال ݙسایا، مقدمات دی تفصیل ݙسی ہم، سارا کجھ۔ تساں چینل کوں سرچ کر کریں، او ویڈیو ونڄ کے ݙیکھ گھندو۔ ایویں تھوڑا جہاں فالو اپ میں تہاکوں ݙینا چا۔ اے بندہ بس دے اتے کنڈکٹری کریندا ہا۔ کنڈکٹری کریندا ہا تے ایکوں کہیں آن ݙسے جو فلانے بندے تیݙے ابے دے نال بھڑ پن۔ او کوئی رڑھ ہئی، کوئی گھاہ ہا، کوئی کھیتی ہئی، ہوندے وچ اٹھ آ پن جیڑھے ہن نا۔ انہیں اٹھیں کوں او ولاوݨ ڳئے۔ اٹھ آخر اے جیڑھے جانور کوں کوئی بندہ لکڑ سوٹی تے مریندے چا۔ پرلیاں کہ ساݙے اٹھیں کوں ماریا کیوں ہے، کٹیا کیوں ہے؟ اے ہن شودے ایویں مطلب ہے، غریب قسم دے بندے۔ آ کریں مریدے دے ابے کوں انہیں کٹے، انہیں مارے، ولا پٹکا جیڑھا ہے انہیں ابے دا چاتی ڳئے۔ اے ولا ول ڳئے، ایں ونڄ کریں تے نا انہیں کوں اکھوا پیٹھے کہ ابے میݙے دا پٹکا یار ولا ݙیو۔ انہیں آکھیے پٹکے دے اساں ݙاوݨ بݨا کریں اٹھیں کوں ٻدھ کھڑائن، پٹکا شٹکا ہݨ کائنی۔ ابے دا پٹکا، بلوچکا سسٹم، ولا پچھے جیڑھا انسان ہک آخر ری ایکشن تے ݙیوݨا۔ اوں پچھے اوکھا سوکھا تھی ہک بندوق گھدی ہے۔ اوں جوان کوں پہلے ماریا سی جیڑھا ابے انہیں دی پٹکی چا ڳیا ہا۔ پچھے ایویں سلسلہ ٹردا ڳئے۔ 12، 13 پرچے ہن ایندے اتے، پنج 302 دے مقدمے ہن مریدے نکاݨی دے وچ۔ اے بالآخر انڈر گراؤنڈ تھی ڳیا ہا۔ انڈر گراؤنڈ تھی ونڄݨ دے بعد ایں اپݨی ونڄ زندگی گزارݨ شروع کیتی ہے۔ کوئی ݙسیندن ہک قصبے دے وچ کوئی دکاناں شکاناں پنج چھی بݨائی کھڑا ہا، اوہے کرائے تے ݙتی کھڑا ہا، انہاں دا کرایہ شرایہ آندا۔ ٻی کوئی گزر گزران ہوسی۔ بندے ݙسیندن کہ ونڄو ہا، ہݨ ای مہمان داری کریندا ہا، دیرہ تمام ای ہاسی پیا، سارا کجھ ہا پیا۔ علاقے دے سردار ہن، سردار پرویز اقبال خان گرچاݨی صاحب تھی ڳئے، انہاں دے بیٹے ہن جیڑھے ڈپٹی سپیکر سابق تے ہݨ وزیر معدنیات ہن، سردار شیر علی خان گرچاݨی صاحب۔ اے اوں علاقے دے سردار ہن۔ مریدا نکاݨی جیڑھا ہے نا، اے ہݨ جیڑھی سرنڈر پالیسی ہے پئی، ہیندے تحت آوݨ چاہندا۔ ولا میں تہاکوں پچھلی ویڈیو وچ ݙسے، چار پنج ݙینہہ پہلے جیڑھی ویڈیو بݨائی سے، اوندے وچ میں تہاکوں ݙسیا کہ اے ہݨ گودے جیڑھے ہن نا، اے ڳلیندے ودن ایسے بندے کوں، انہیں کوں سرنڈر کرواؤں تے اساݙے فوٹو شوٹو آ ونڄن تے ساݙا ناں تھی ونڄے۔ میں منینداں امن دے وچ ایں چیز دا کردار تھی سڳدے، لیکن ایں سرنڈر کرݨا ہا کوئی چار ݙیہاڑے، پنج ݙیہاڑے پہلے ویڈیو بݨائی ہاسے تو اے اطلاع ݙتی ہاسے، لیکن وزیر معدنیات سردار شیر علی خان گرچاݨی صاحب جیڑھے ہن، او واندے کائنا ہن، او نہ ہن آ سڳدے، ایں واسطے تقریب جیڑھی او منسوخ تھی ڳئی سرنڈر دی۔ اڄ اوہا سرنڈر تھئے۔ بلوچستان دے بارڈر دے اتے جیڑھا کوہ سلیمان دے وچ ہک جاہ دے اتے اے تقریب تھئی ہے۔ ڈی پی او صاحب موجود ہن راجن پور دے، تے سردار پرویز اقبال خان گرچاݨی، انہاں دا ہک ٻیا بیٹا جیڑھا ایم پی اے ہے، او سردار شیر علی خان گرچاݨی، انہیں دے سامݨے مریدے سرنڈر کیتے۔ ایندے 11 ٻئے جیڑھے ساتھی سمجھے ویندے پن، آکھے ویندے پن، انہیں سرنڈر کیتے۔ ہک قابل ذکر بندہ ہا انہیں 11 دے وچوں، جیندے سر دے اتے 20 لکھ روپے دا انعام وی ہا، پیر بخش عرف پیرا کھوسہ۔ اوں وی سرنڈر کیتے، باقی وی سرنڈر کیتے، فوٹو شوٹو بݨین، تقریب شقریب تھئی ہے۔ ولا جیڑھا ہے، شاید ہر کوئی گھر ڳیا ہوسی یا پتہ نہیں کیݙے ڳئن، ساکوں پتہ کائے نہیں۔ بہرحال، پنجاب دے وچ یا سندھ دے وچ جیڑھا ڈاکوئیں سرنڈر کیتے، قانون دے اتے اعتماد کریندے ہوئے اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے نے، او جیڑھا ہے خوش آئند ڳالھ ہے میݙی نظر دے وچ۔ ہݨ اساں آہدے ہیں کہ سویرے دا بھلیا ہویا شام کوں گھر آ ونڄے، اونکوں بھلیا ہویا نہیں آہدے، لیکن انہیں دیر ٻہوں ساری کیتی، 40، 45 سال جیڑھا ہے نا قانون دے نال اکھ مچولی کھیلی نے۔ پچھے جے شیر ٻڈھڑا تھی ونڄے، شکار نہیں کر سڳدا، پچھے او توبہ کرے، تے اوندی توبہ او جیڑھی ہے نا کہیں لیکھے کائنی ہوندی۔ مریدے نکاݨی جے تݨی بھا ٻالی ہے، ٻالی ہے، جیڑھے ویلے بھسیج پئے، ولا آئی پولیس کوں، قانون کوں ہوں ویلے تسلیم نہ ہسی کیتا۔ پرچے کھڑے ہن تے مقدمے کھڑے ہن تے جتھاں کھڑے ہن، او اپݨی زندگی گزریندا پیا روپوشی آلی۔ ہݨ او سرداریں دا آکھیا من کرے تے او سرنڈر کیتے۔ میں پہلے وی ہک بندے دے نال ڳالھ کریندا پیا ہمی کہ یار، بندے اعتماد کر کریں کوئی سرداریں گوجیں the guarantee surety دے اتے نا قانون دے اڳوں اپݨے ہتھیار رکھیندے پن۔ ہݨ انہیں دے نال جیڑھے وعدے کرو، جیڑھیاں ڳالھیں کرو، پلیز انہیں کوں جیڑھا ہے نبھائے سہی۔ نہ تے اعتبار جیڑھا ہے کوئی نہ کریسی، تساں کنوں ٻدھیندے پکڑیندے کائے نہیں۔ ایہے طریقے ودے ہن تاں سرنڈر، معافی، بارگیننگ، یہ وہ، ایہو ہی ونڄا ٻہسو۔ پچھے ہتھیں اوسے وے کوئی کائنا۔ اللہ کریسی کہ سارا کجھ ٹھیک تھی ویسی۔ باقی او لوگ سوشل میڈیا توں ضرور پریشان ہن، جنہیں دے پیاریاں کوں ماریا ہن، جنہیں دے گھریں کوں لٹیا ہن۔ تے کجھ بندے ہن جیڑھے مطلب ہے او اعتراضات کرݨ پئے ویندن، آ کریں ساݙیاں ڳالھیں دے اتے کہ سئیں او تاں کوئی ڈاکو کائنا ہا، او تاں مجبوری دے تحت بندوق چاتی ہئی۔ یار، بندوق چاوݨ کہیں وی صورت جائز کائنی، ٹھیک ہے نا سئیں؟ کہیں دی کجھ کھسݨ اخلاقیات دے دائرے کنے ٻاہر ہے۔ ہݨ اوندی ہئی مجبوری یا اوندا ہا زورا، جیڑھا کجھ ہی ہا، اساں اونکوں حاجی البتہ نسے آکھ سڳدے۔ اونویں لوگ لکھی پئن حاجی مرید حسین نوکاݨی۔ اللہ تعالیٰ خیر فرماوے میݙے وسیب دے اتے۔ اللہ کرے انہیں جنہیں 10، 11 بندے حاجی مرید حسین نوکاݨی دے نال ہتھیار سٹین، سرنڈر کیتے نے، قانون دے حوالے کیتے نے اپݨے آپ کوں۔ اللہ کرے اے خوش آئند ہووے میݙے وسیب دے واسطے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، آباد رہو، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔